يا من عصيت الله يوما غافلا، أنسيت أن الله قد أعطاك نعم عليك كثيرة لو صنتها لأطعت خالقك الذي رباك. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين. أشهد أن لا إله إلا الله، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، السلام عليكم ورحمة الله وبركاته. ھۆرمەتلىك ئەزىز مۇسۇلمان قېرىنداشلىرىمىز، بۈگۈن ھەر بىر قايسىڭىزلار بىلەن ئورتاقلاشماقچى بولغان دەرسلىك تېمىمىز، دۈشمەنلەرنىڭ شەررىدىن ساقلىنىش ئۈچۈن پۇختا تەييارلىق قىلىش، ھەر ۋاقىت شەرئىي ئۆلچەم، شەرئىي پىرىنسىپ ئاساسىدا ئېھتىياتنى مۇۋاپىق شەكىلدە تۇتۇش ھەققىدە بولىدۇ. ئەزىز قېرىنداشلىرىمىز، ئۇلۇغ رەببىمىز ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا ۋە تەقەددەس نىسا سۈرىسىنىڭ 71-ئايىتىدە بارلىق مۆمىن مۇسۇلمانلارنىڭ ئۆزىنى دۈشمەنلەرنىڭ زىيانكەشلىكى ۋە ئۇلارنىڭ رەزىللىكلىرىدىن ساقلىنىش ئۈچۈن تەييارلىق ھالەتتە تۇرۇشقا بۇيرۇپ، يا أيها الذين آمنوا خذوا حذركم فانفروا ثبات أو انفروا جميعا دېگەن بىر خىتابنىڭ ئۆزىنى بېرىۋاتىدۇ. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا ۋە تەقەددەس مانا بۇ ئايەتنىڭ ئۆزىدە، ئەي ئىمانلىق ئىنسانلار، ئەي مۆمىن بولغان كىشىلەر، سىلەر دۈشمەنلىرىڭلارنىڭ شەررىدىن، زىيانكەشلىكىدىن ساقلىنىش ئۈچۈن تەييارلىقىڭلارنى پۇختا قىلىڭلار. ھەر ۋاقىت توغرا ئېھتىيات تۇتۇڭلار. سىلەر دىن دۈشمەنلىرىگە قارشى تۈركۈم-تۈركۈملەپ چىقىڭلار ۋە ئومۇميۈزلۈك بىرلىك سەپ قۇرۇپ، دىن دۈشمەنلىرىگە قارشى ئاتلىنىڭلار، چىقىڭلار دېگەن مانا بۇ بۇيرۇقنىڭ ئۆزىنى ئوتتۇرىغا قويۇۋاتىدۇ. ئەزىز قېرىنداشلىرىمىز، مانا بۇ ئايەت بىزگە نېمىنى ئۇقتۇرۇۋاتىدۇ؟ ھەر بىر مۆمىن مۇسۇلماننىڭ مەيلى ئۇ دۇنيانىڭ قەيىرىدە بولغان بولۇشىدىن قەتئىينەزەر، دىن دۈشمەنلىرىنىڭ ئەلەدداۋام زىيانكەشلىكىدىن خالىي بولالمايدىغانلىقى، يا دىن دۈشمەنلىرى تەرىپىدىن پىلانلىق ئوتتۇرىغا چىقىرىلغان بىر تۈركۈم سېتىلما ئىنسانلارنىڭكى زىيانكەشلىكى، ياكى بولمىسا دىن دۈشمەنلىرىنىڭ ھەر زامان مېدىيا ئارقىلىق سېسىتىش ھەرىكەتلىرى، ياكى بولمىسا دىن دۈشمەنلىرىنىڭ مۇسۇلمانلار ۋە ئۇلارنىڭ سەپلىرىنى بۆلۈش ھەرىكەتلىرى، ياكى بولمىسا دىن دۈشمەنلىرىنىڭ مۇسۇلمانلارنىڭ يولباشچىلىرى بولمىش، مۇسۇلمانلارغا ھەق، ئادالەتنى كۆرسىتىپ، باتىلدىن يىراق تۇرۇشقا ئۈندەۋاتقان يولباشچىلىرى بولمىش ئالىم ئۆلىمالىرىنىڭ ئۈستىدىن ھەر تۈرلۈك تۆھمەتلەرنى قىلىشلىرى، مانا بۇ نەرسىلەرنىڭ بىز دۇنيانىڭ قەيىرىدە بولايلى، قەيىرىدە ياشىغان بولايلى، بىز بۇ خىل زىيانكەشلىكلەردىن، بۇ خىل رەزىل پىلانلاردىن ئەسلا يىراق تۇرالمايمىز. بۇنىڭ ئۈچۈن ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا ھەر زامان بىزگە مانا بۇ خىتابنى قىلىۋاتىدۇ. دىن دۈشمەنلىرىنىڭ زىيانكەشلىكىدىن ساقلىنىش ئۈچۈن ئېھتىياتنى پۇختا قىلىشقا، تەييارلىقنى پۇختا تۇتۇشىمىزنىڭ ئۆزىگە ئۇلۇغ رەببىمىز ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا ۋە تەقەددەس مانا بۇ ئايەتنىڭ ئۆزىدە ئالاھىدە بۇيرۇق قىلىۋاتىدۇ. بىز مانا بۈگۈنكى كۈننىڭ ئۆزىدە ئۆزىمىزنى بىر مۇسۇلمان سانايدىغان، ئىمانلىق بىر ئىنسان سانايدىغان كىشىلەر بولۇش بىلەن بىرگە، بىز ھەر زامان دىن دۈشمەنلىرىگە قارشى تەييارلىق تۇتىدىغان، ماددىي ۋە مەنىۋى جەھەتتە تەييارلىقىمىزنى پۇختا قىلمىساق بولمايدىغان كىشىلەردۇر. بۇنىڭ ئۈچۈن بىزنىڭ ئىمانىمىز ھەر ۋاقىت بىزنى ھوشيار ۋە چېچەن بولۇشنىڭ ئۆزىگە، ھەر ۋاقىت مۇناپىقلارنىڭ زىيانكەشلىكىدىن ساقلىنىش ئۈچۈن پەم-پاراسەت بىلەن، پۇختىلىق بىلەن، ئېھتىيات بىلەن ۋە ئەتراپلىق يول تۇتۇشنىڭ ئۆزىگە مانا بىزنىڭ ئىمانىمىز ئاساسەن ئۈندەيدىغان بىر كىشىلەر بىز. پەيغەمبىرى مۇھەممەدۇر رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ شۇنداق مۇبارەك ھەدىسى بار. رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇنداق دەيدۇ: لا يلدغ المؤمن من جحر مرتين. مۆمىن بىر ئۇۋىدا تەكرار ئىككى قېتىم چېقىلمايدۇ، دېدى. بىز ۋە بىزنىڭ ھاياتىمىزدا تارىخ ئىزچىل تەكرارلىنىۋاتىدۇ. بىز بىرەر قېتىم كەينىمىزگە قاراپ، تارىختىن ئىبرەت ئالمايدىغان، تارىخنى ساۋاق قىلمايدىغان، بۈگۈن تارىخنىڭ ئۆزىنى، بۈگۈنكى دەۋرنىڭ ئۆزىدە دەرس قىلمايدىغان مۇشۇنداق ھاللار بىزنىڭ ھاياتىمىزدا مەۋجۇت بولۇۋاتىدۇ. بىز نېمە ئۈچۈن تارىختىن ئىبرەت ئالمايمىز؟ نېمە ئۈچۈن بىزنىڭ ھاياتىمىزدا تارىخ ھەر زامان تەكرارلىنىدۇ؟ بۇنىڭغا بىر قاراپ باقماق لازىم. بىز ئۆزىمىزنى بىر ئىمانلىق ئىنسان دەيدىكەنمىز. ئۇ ھالدا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ھەر بىر قەدەمنى باسقاندا، ھەر بىر ئىش ھەرىكەتلەر بىلەن شۇغۇللانغان ۋاقتىدا، ئۆزىنىڭ ساھابە كىراملىرىغا ھەر زامان رەھبەرلىك قىلغان ۋاقتىدا، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام قانداق تەدبىرلەرنى تۇتتى، قانداق پىلانلار بىلەن يول تۇتتى، ھەتتا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭ ھەر بىر قەدەمنى بېسىشتا يىراقنى كۆرەپ باستىمۇ ياكى بۇرنىنىڭ ئۇچىنى كۆرەپ باستىمۇ؟ مانا بۇ نۇقتىلارغا ئالاھىدە ئېتىبار بىلەن قارىمىقىمىز لازىم. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ھەر بىر باسقان قەدىمى بىز ئۈچۈن بۈيۈك بولغان بىر ئۈلگە ۋە نەمۇنىدۇر. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ھەر بىر قەدەمنى شۇ قەدەر پۇختىلىق بىلەن، شۇ قەدەر يىراقنى كۆرەش بىلەن باسقان بولدى. ھەتتا ئۇلۇغ مۇقەددەس قۇرئانى كەرىمدە ئۇلۇغ رەببىمىز ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا ۋە تەقەددەس ھەقىقىي مۆمىننىڭ سۈپىتىنى بايان قىلىپ كېلىپ، ھەقىقىي مۆمىن عن اللغو معرضون. لەغۋى، بىھۇدە گەپ سۆزلىرىدىن، بىھۇدە ئىش ھەرىكەتلىرىدىن يۈز ئۆرۈيدۇ، دېدى. يەنى ئۇنىڭدىن يىراق تۇرىدۇ، دېدى. بىھۇدە گەپ سۆز دېگەندىن ناخشا مۇزىكا، ئويۇن تاماشا دەپلا چۈشەنمەسلىك كېرەك. مانا بۇ يەردىكى لەغۋىنى مۇپەسسىرلەر ئايىغى چىقمايدىغان يول، نەتىجىسى بولمايدىغان ئىشلار، مۇسۇلمانلارغا پايدىسىز، پايدا ئەپ كەلمەيدىغان ئىشلارنى لەغۋە دەپ تەپسىر قىلغۇچىلار بولغان. بىر مۆمىن، مۆمىن بولۇش سالاھىيىتى بىلەن ھەر بىر يولنى باسقان ئىكەن، مېنىڭ مۇشۇ باسقان يولۇم زادى نەگە بارىدۇ؟ مەن بۇ يولنى بېسىش ئارقىلىق، مەن بۇ ئىشنى قىلىش ئارقىلىق مۇسۇلمانلارغا قانچىلىك پايدا مەنپەئەت ئەپ كەلمەكچى ياكى قانچىلىك زىيانغا سەۋەب بولماقچى؟ بۇ نۇقتىلارنى ئالاھىدە چىقىش قىلمىقى لازىم. مانا بىز دەل يۇقىرىقى ئايەتنىڭ ئۆزىدە، خۇزۇ ھىزرەكۇم، سىلەر دىن دۈشمەنلىرىنىڭ شەررىدىن، زىيانكەشلىكىدىن ساقلىنىش ئۈچۈن تەييارلىقىڭلارنى پۇختا قىلىڭلار، سىلەر ئېھتىياتىڭلارنى تۇتۇڭلار دېگەن مانا بۇ ئايەتتە بېرىلگەن بۇيرۇقنى بىز توغرا چۈشىنىپ بولالمىغانلىقىمىز ئۈچۈن، بۇرنىمىزنىڭ ئۇچىنى كۆرەپ، يىراقنىمۇ كۆرمەي، خالىغان كىشىلەرگە ئىشىنىپ، خالىغان يوللاردا مېڭىپ، بىز ئۆزىمىزنىڭ ھاياجان ۋە ھېسسىياتى بىلەن يول تۇتقانلىقنىڭ زىيىنىنى ئىزچىل كۆرۈۋاتىمىز. ئىزچىل شۇنىڭ زىيىنىنى تارتىۋاتىمىز. ھېچ بىر زامان كەينىمىزگە بىر قېتىم قاراپ، مەيلى مىللىي داۋاچىلار، مەيلى جىھادىي ھەرىكەتلەر بىلەن شۇغۇللىنىۋاتقانلار، مەيلى دىنىي ئالىملار، ھەر بىر شەخس ئۆزىنىڭ كەينىگە بىر قېتىم قاراپ، بىز زادى 20-30 يىل جەريانىدا بىز قانداق قەدەمنى بېسىپ كەلدۇق؟ مائارىپ ساھەلىرىدە، ئوقۇ-ئوقۇتۇش ساھەلىرىدە قايسى پىلان، قايسى لىنىيە ئاساسىدا بۇ مۇسۇلمانلارنى تەربىيەلەش ۋە يېتەكلەشنىڭ كويىدا بولدۇق؟ بىزنىڭ شۇ پىلانلىرىمىز، بىزنىڭ ئېلىپ بارغان شۇ مائارىپ سخېمىلىرىمىز، پىلان لايىھەلىرىمىز ۋە بىزنىڭ ئېلىپ بارغان پائالىيەت مەشغۇلاتلىرىمىز مۇسۇلمانلارغا پايدىلىق بولدىمۇ ياكى پايدىسىز بولاپ قالدىمۇ؟ ئىككىنچى نۇقتىدىن ۋە باشقا ساھەدىكى پائالىيەت ئېلىپ بارغۇچىلار، بىز 20-30 يىل جەريانىدا بىز بۇ مۇسۇلمانلارغا پايدىلىق ئىش قىلدۇقمۇ ياكى بولمىسا زىيان-زەخمەتتىن خالىي بولالمايلا كەلدۇقمۇ؟ بۇ نۇقتىلار ئۈستىدە ھەر بىر پائالىيەتچىلەر ئۆزىنىڭ كەينىگە بىر قېتىم قاراپ بېقىش كېرەك. قاراپ باققاندىن كېيىن، بۇنىڭدىن كېيىنكى پائالىيەت مەشغۇلاتلىرىمىزدا دىن دۈشمەنلىرىنىڭ زىيانكەشلىكىدىن ساقلىنىش، ئۇلارنىڭ يامان قولىنىڭ بىزگە ئۇزارتىلىپ قېلىشىدىن ساقلىنىش، ئۇلارنىڭ ھەر زامان، ھەر دەۋرى، ھەر تۈرلۈك سىياسىي نەيرەڭلىرىنىڭ قۇربانى بولۇپ كېتىشىنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن بىز ئېھتىياتىمىزنى توغرا تۇتۇپ، توغرا پىلان، توغرا لايىھە ئاستىدا پائالىيەت ئېلىپ بېرىشتىن ئىبارەت مانا بۇ ھالەتنى ئۆزىمىزنىڭ ھاياتىدا بەرپا قىلىشىمىز كېرەك. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ، بىر ئىنسان ئۆزىنىڭ سورۇنداشلىرىغا مۇتمەئىن بولالمايدىغان، ئۆزىنىڭ سورۇنداشلىرىدىن ئەمىن بولالمايدىغان دەۋر كەلمىگۈچىلىك قىيامەت بولمايدۇ دېگەن دەۋرلەر خۇددى بۈگۈنكى شارائىتنىڭ ئۆزىدە كەپ قالغاندەك قىلىدۇ. بىر سورۇننىڭ ئۆزىدە ئولتۇرۇپ ئىككى تۆت تال پاراڭ قىلىپ بولغۇچىلىك، قىلىۋاتقان پاراڭلىرىمىز مەخپىي ۋە ئاشكارا ھالەتلەردە تارقىتىلىۋاتقان، گەپلەرنىڭ بېشى يوق، ئايىغى يوق، شۇ پىتنىگە سەۋەب بولىدىغان كىچىككىنە بىر گەپنى ئۈزۈپلام مۇسۇلمانلارنىڭ ئارىسىدا زىددىيەت ئۇرۇقلىرىنى چېچىۋاتقان ھەر تۈرلۈك يامان غەرەزلىك ئىنسانلار مانا شۇ مۇسۇلمانلارنىڭ ئوبرازىنى خۇنۈكلەشتۈرۈش، ئەھلى ئىلىملەرنىڭ ئوبرازىنى خۇنۈكلەشتۈرۈش، ھەر تۈرلۈك داۋاچىلارنىڭ ئوبرازىنى خۇنۈكلەشتۈرۈش، ئۇلارغا بولغان خەلقنىڭ ئىشەنچىسىنى تېخىمۇ تۆۋەنلىتىش ئۈچۈن ھەرىكەت قىلىشلار مانا جەمئىيىتىمىزدە يۈز بېرىۋاتىدۇ. بۇنىڭ ئۈچۈن مەيلى مۇسۇلمانلارنىڭ يولباشچىلىرى بولمىش دىنىي ئالىملار بولسۇن، مەيلى سىياسىي داھىيلار بولسۇن، ھەر بىر شەخسنىڭ ئۆزى مانا يۇقىرىقى ئايەتتە ئوتتۇرىغا قويۇلغان دۈشمەنلەرنىڭ شەررىدىن ساقلىنىش ئۈچۈن تەييارلىق قىلىش، پۇختا ئۆزىنىڭكى ئېھتىياتىنى تۇتۇش بۇيرۇقىغا لەببەيك دېمەكلىكى لازىم. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ھاياتىغا قارايدىغان بولساق، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامگە مىلادىي 622-يىلى ئۇلۇغ رەببىمىز ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا ۋە تەقەددەس تەرىپىدىن ھىجرەت بۇيرۇقى چۈشكەندىن كېيىن، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئەبۇ بەكرى رەزىياللاھۇ ئەنھۇنىڭ ئۆيىگە چىڭقى چۈش ۋاقتىدا، كۈن تىكلەنگەن ۋاقتىدا ئەبۇ بەكرىنىڭ ئۆيىگە بارىدۇ. شۇ چاغدا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەبۇ بەكرىنىڭ ئالدى ئىشىكتىن ھويلىسىغا كىردى-دە، قارىسا ئەبۇ بەكرىنىڭ يېنىدا بىر يېنىدا ئائىشە ئانىمىز، يەنە بىر يېنىدا ئەسما ئانىمىز بولىدۇ. شۇ چاغدا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەبۇ بەكرى رەزىياللاھۇ ئەنھۇغا، يا ئەبۇ بەكرى، قېشىڭدىكىلەرنى چىقىرىۋەتكىن دەيدۇ. ئەبۇ بەكرى رەزىياللاھۇ ئەنھۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا دەيدىكەنكى، يا رەسۇلاللا، بۇلار مېنىڭ جان-جىگەرلىرىم، بۇلار مېنىڭ ئىشەنچلىك پەرزەنتلىرىم، قىزلىرىم، يا رەسۇلاللا، مەن بۇلارنى نېمىشقا چىقىرىۋېتىمەن؟ شۇ چاغدا پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئانداق بولسا سەن تەييارلىقنى قىل، ھىجرەتكە بۇيرۇق چۈشتى، ھىجرەتكە ئاتلىنىمىز دېدى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ مانا بۇ ھەرىكىتى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەر قانداق بىر ئىنساننىڭ ئۆزىدىن توغرا ئېھتىياتنى تۇتۇش، توغرا پۇختىلىق بىلەن يول تۇتۇشنىڭ ئۆزىگە دەلىل بولىدۇ. ئۇنىڭدىن باشقا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ نۇرغۇنلىغان پائالىيەتلىرى بار. تا مەخپىي دەۋەتتىن تارتىپ ئاشكارا دەۋەتقىچىلىك، تاكى ئىسلامىي دۆلەتنى قۇرۇپ، دۇنياغا ئالاھىدە بىر بايانات بەرگۈچىلىك بولغان ھالەتلەرگە قارايدىغان بولساقمۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ھەر بىر قەدەمنى، ھەر بىر ئىش ھەرىكەتنى شۇ قەدەر پۇختىلىق بىلەن، شۇ قەدەر ئەستايىدىللىق بىلەن باسقانلىقى بارلىق مۇسۇلمانلارنىڭ ئۆزىگە مەخپىي ئەمەس. بۇنىڭ ئۈچۈن مانا شۇ يۇقىرىدىكى يا ئەييۇھەللەزىنە ئامەنۇ خۇزۇ ھىزرەكۇم فەنفىرۇ سۇباتىن ئەۋ ئىنفىرۇ جەمىئە دېگەن بۇ ئايەتنىڭ ئۆزى بارلىق ئۆزىنى ئىمانلىق سانايدىغان، مەن مۆمىن دەيدىغان، ئاللاھنى زاتىدا ۋە سۈپاتىدا، ئىلاھلىقىدا ۋە رەبلىكىدە بىر دەپ تونۇغان ۋە بىر دەپ ئەقىدە باغلىغان بارلىق كىشىلەرنىڭ ئۆزىگە پۇختا تەييارلىق قىلىشقا، ماددىي ۋە مەنىۋى جەھەتتە پۇختا تەييارلىق قىلىشقا ئۇلۇغ رەببىمىز ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا تەرىپىدىن بېرىلگەن بىر بۇيرۇقتىن ئىبارەت. بۈگۈن تەييارلىق دېسىلا، بىز ئۆزىمىزنىڭ جىسمانىغىلا كۈچىمەسلىكىمىز كېرەك. بىز ھەر زامان بىر يولدا ماڭماقچى بولغان بولساق، شۇ يولنىڭ ماھىيىتىنى چۈشەنمىكىمىز لازىم. شۇ يول نەگە يۈرۈپ توختايدۇ؟ مۇسۇلمانلارغا پايدىلىق يولمۇ ياكى پايدىسىزمۇ؟ بۈگۈن بىز ئۆزىمىزنىڭ ئىززىتىنى ۋە ھۆرلۈكىنى، ئۆزىمىزنىڭ دۇنيا ۋە ئاخىرەتلىك بەخت-سائادىتىنى بىز نېمە ئىش قىلىش بىلەن قولغا كېلىمىز؟ قولغا كەلتۈرەلەيمىز؟ كىملەرنىڭ پېشىنى تۇتۇش بىلەن بىز توغرا يولدا ماڭىمىز؟ نېمە ئىشلارنى قىلىش بىلەن بىز ئۆزىمىزنىڭ داۋاسىغا يېقىنلىشالايمىز؟ مانا بۇ نۇقتىلار ئۈستىدە ھەر بىر مۆمىن، ھەر بىر مۇسۇلمان ئۆزىگە سوئال قويمىقى لازىم. دېمەك، بىز ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا بىزگە بۇيرۇپتۇ دەپلا قارا قوياق، ھەممە ئادەمنىڭ ئۆزىگە گۇمانىي نەزەر بىلەن قاراشنىڭ ئۆزىمۇ ياخشى ئىش ئەمەس. دېمەك، بىز ئەتراپىمىزدىكى كىشىلەرگە نىسبەتەن مەلۇم نۇقتىلىدىن ئىمتىھان قىلىش، ئەتراپىمىزدىكى ھەر قانداق بىر شەخسنىڭ ئۆزىگە يەنە ئېھتىيات نەزىرى بىلەن مۇئامىلە قىلىش، ئېھتىيات قىلغانلىق قورققانلىقنى كەلتۈرۈپ چىقماسلىقى كېرەك. ئېھتىيات دېگىنىمىز پۇختىلىق بىلەن يول تۇتۇش، تەدبىر بىلەن ئىش قىلىش، يىراقنى كۆرۈش، بۇرنىنىڭ ئۇچىنى كۆرمەسلىك. يەنى ھاياجان ۋە ھېسسىياتتىن خالىي بولۇش، تەمكىن بىلەن، تەمكىنلىك بىلەن، ئېغىر بېسىقلىق بىلەن يول تۇتۇشنىڭ ئۆزىنى كۆرسىتىدۇ. شۇنىڭ ئۈچۈن مانا بىز يۇقىرىقى ئايەتنىڭ كۆرسەتمىسىگە ئاساسەن، بارلىق مۆمىن مۇسۇلمانلارنىڭ ئۆزى ھەر بىر ھەرىكەتلىرىمىزدە، پۈتۈن پائالىيەت مەشغۇلاتلىرىمىزدا ئاۋۋال سەۋەبىنى توغرا تۇتمىقىمىز، ئانىڭدىن كېيىن دىن دۈشمەنلىرىنىڭ زىيانكەشلىكىدىن ساقلىنىش ئۈچۈن بىز پۇختا تەييارلىق قىلمىقىمىز ۋە مۇۋاپىق شەكىلدە ئېھتىياتنى تۇتمىقىمىز زۆرۈر. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا ۋە تەقەددەس بارلىق مۆمىن مۇسۇلمانلارنىڭ ئۆزىنى قۇرئان سۈننەت كۆرسەتكەن توغرا ئۇسلۇب، توغرا قائىدە ئاساسىدا ئېھتىيات تۇتۇشقا، تەدبىر قوللىنىشقا، توغرا پىلان، توغرا لايىھە ئاستىدا ئۆزىنىڭ دۇنيا ۋە ئاخىرەتلىك بەخت-سائادىتىنى ۋە ھەقىقىي ھۆرلۈك ۋە ئىززىتىنى قولغا كەلتۈرۈشكە ھەرىكەتلىنىدىغان، بۇنىڭ ئۈچۈن پائالىيەت ئېلىپ بارىدىغان مۆمىنلەردىن بولغىنى نېسىپ قىلسۇن. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.